محرم نی ہم سب کری لئیے اوہبت اے مولا تمہیں ہم نے آپ جو ہمہ محرم نی ہم سب کری لئیے اوہبت اے مولا تمہیں ہم نے آپ جو ہمت کری لئیے بہتر سوالو چلو محرم ممل سے جوابوں منت حسین نے ذکر علم نو خلاصو چھ دنیا نے اقبانی اے ناسی نعمہ محرم نی ہم سب کری لئیے اوہبت اے مولا تمہیں ہم نے آپ جو ہمت اسیف الہدا حل کرے چھ سوالو نے بخشے چھ مومن نے آخر مجنہ محرم نی ہم سب کری لئیے اوہبت اے مولا تمہیں ہم نے آپ جو ہمت محرم ما پہلے سی آوی سو ہم سب ودھاوی سو جانونی قیمت نے بہجت کری لئی سنوحو عویل نے ماتم کری لئیے اوہبت کری لئیے اوہبت محرم نی ہم سب کری